ਦਸ ਕਾਲੋਨੀ ਇਨ ਇਯਾਬ ਜਾਮ ਖਾਨ ਸ਼ਰੋ ਸਾਹਿਬ ਖੱਟੀਆ 421 ਵੋਟ ਖੜੀ ਅਲੈਕੁਮ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਮੈਂ ਜਵਾਦ ਅਮਰ ਤੇ ਸਾਡੇ ਤੇ ਪਮੇ ਦਾ YouTube ਚੈਨਲ ਜਵਾਦ ਅਮਰ ਉਮੀਦ ਕਹਿੰਦਾ ਸਾਰ ਖੈਰ ਕਰ ਨਾਲ ਹੋ ਸੋ ਬismillah ਪੜ ਕੇ ਅੰਦਰ ਨਵਾਂ ਵੇਲੇ ਕਰਨ ਦਾ ਸ਼ੁਰੂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਵੀਰ ਅਸਾਂ ਇਹ ਵਿੰਦ ਕਾ ਕਸਮ ਜਾਮ ਖਾਨ ਸ਼ਰੋ ਖੱਟ ਗਿਆ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮੁਬਾਰਕ ਜੋੜ ਵੇ ਦੇ ਸ਼ੁਰਾ ਹਾਊਸ ماشاءاللہ اتھے جا جکو ماحول اسی تو سالے ضرور شیئر کرے جی جا جی جا نارا بھٹو نارا جی جی بھٹو جی جا نارا بھٹو نارا جی جی بھٹو جی جا نارا بھٹو نارا جی جی بھٹو جی جا Thank you.
ایاب جام خان شیرو صاحب کھٹی ہے 421 ووٹ کھڑی ائی ایا لطیف علی جو 159 ائی پی ٹی آئی 40 انہی بھی زبردست رزلٹ ہے ماشاءاللہ جام خان شیرو صاحب 716 ووٹ کھیاں ائی ایا لطیف علی جو 51 ائی پی ٹی آئی 0 716 ووٹ گورنمنٹ پرائمری سکول محمد بخش برام یہ 105 گورنمنٹ گرلز پرائمری سکول ہمو پوٹا اتا جام خان شیرو صاحب یا ووٹن 663 پی ٹی آئی جا 6 ایا لطیف علی جو 15 یہ پولنگ اسٹیشن نمبر 87 گورنمنٹ پرائمری سکول فضل باغل اتا جام خان شوری صاحب یعنی 515 ووٹ ایا لطیف علی جو 145 پی ٹی آئی جا 2 انہن جی زبردست مارجن ہے مہربانی انہن دوستن جی بھی فضل باغل جے گوٹھ وارن جی بھی مہربانی رزلٹ ماشاءاللہ اناؤنسمنٹ تھی گیا ہن اس آتش باش حساب دکھلائیں دیو
ماشاءاللہ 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 دیکھو کتنی بہترین ہے یہ آتش بازی اللہ حافظ.